خطفتهم الموت غادروا الحياة، والمتهم الرئيسي ربما هو سوء التنظيم. يعني هل من تعليق حول ما حدث بحكم أنكم يعني تابعتم هذه القضية عن كثب؟ أكيد سوء التنظيم. مهم. أولا نترحموا على المفقودين ونتعزى عائلات المفقودين. Donc mes condoléances aux familles des victimes. Là, c'est une affaire criminelle. Donc il y a mort d'homme. Il faut des responsables. Le premier responsable, bien sûr, c'est l'organisateur. C'est l'ONDA. Point. Mais l'ONDA n'a pas les prérogatives pour organiser des galas. ما عندهاش صلاحيات باش تدير حفلات. سيدي إذا نعم، نمشي نقطة بنقطة بالحديث. يعني إذا كانت لوندا ما عندهاش صلاحيات لتنظم حفلات فنية، يعني لماذا نظمتها؟ داكور. دونك وزارة الثقافة عندها مؤسسة خاصة بتنظيم الحفلات كي لو ان سي مش لوندا. دونك هذه الكارثة المسؤول الأول سي لورغانيزاتور سي لوندا بصح. كي a autorisé لوندا à faire ce gala؟ شكون عطى لها دونك لوتوريزاسيون باش تنظم حفل هذا؟ أنا جو سوي اونيت افيك موا ميم. أنا نحب نكون صريح. الوزيرة وزيرة الثقافة والله ما على بالها بوال، مش هي اللي عطت l'autorisation de faire le gala. Celui qui a donné l'autorisation de faire ce gala, c'est le Premier ministre. C'est le premier responsable et bien sûr c'est l'ONDA qui organise. بصح هنا كاين تحقيق، فتح تحقيق في سيدي محمد، والبارح كنت عند وكيل الجمهورية. دونك جي ديبوزي اون بلانت، جي دوني دونك quelques éléments. وانا j'ai déposé une plainte contre le ministre de la Culture Mihoubi ou l'ONDA في janvier 2018 كي كانوا لي غالا تاع يدير في لاكوبول. قلت ماش في صلاحية لوندا باش تخدم لي غالا. وهنا شوف صراع بين مؤسسات الدولة، بين لو ان سي ولوندا. Et c'est une question d'argent, c'est de la corruption. C'est vérifié, tout le monde le sait. Et la justice va définir les rôles. Donc, حاوزوا لو ان سي باش يخدموا هما. وقال لي انا قلت له علاش تنظم انت باسكو يدير سي مون امي. دونك قلت له علاش لوندا تنظم هذه لي غالا؟ قال لي دينا اون بواط دو كومونيكاسيون بريفي. عندكم مؤسسه مختصه بالصوالح هادو وعندها سون ماتيريال وعندها سون اكسبيريونس. انا تروح تجيب صحابك جو سي كي. دونك القضيه هذه في التحقيق. من قال لك هذا الكلام سيدي؟ بن شيخ. نعم. قلت له ما عندكمش. وكاين دي زيكري اونتر نو. وكاين اون بلانت ديبوزي سيدي محمد في جونفي 2010. سيتادير بالعربيه لو كان سمعوا لي ما تصراش كارثه. باسكو علاش؟ الحاجه الاولى لو كان واحد مختص ان بروفيسيونيل. انا نعرف ستاد دو فان اوت، دخلتو في مقابلات فوتبول كره القدم. الملعب il est inadapté déjà pour le foot. Plus de 20 000 personnes. Déjà pour le football, et sachant que le foot, c'est des adultes qui sont dans les tribunes. Des familles, des vieux, des enfants et tout ça. Donc rien que le choix de l'endroit est criminel. Parce que هنا كاين نقطة ثانية مهمة. علاش ما داروش في 5 juillet؟ نعم. Les responsables du 5 juillet sont aussi responsables في الكارثة هذه. parce que ما حبوش يعطوا لهم لو ستاد complètement لوندا باش دير. il y a une question de billetterie بالعربية. هادوما اللي داروا لو غالا du 20 août داروا une vulgaire opération de fric دراهم. point à la ligne. D'ailleurs, comment on peut contrôler لوندا؟ شحال من بيت باعوا، شكون يدير لي بيي تو سا؟ داو ماشينه يديروا هما. ما تقدرش تعرف شحال. ومن المفروض كيف تتم طباعة هما عندهم اون ماشين. هما يديروا لي بيي. دونك يديكلارك عن 2000 بالك هو قال 30000 بالك بلوس. قال بن شيخ قال لك بعنا 30000 بالك يا بلوس. شكون يكون على ما تقدرش يكون على بالك شحال. و لا جيستيون دي فول. Il faut être spécialiste, il faut être dedans. La sécurité, la première chose
dans un grand gala, dans un méga gala, c'est la sécurité du public. Et bien sûr des artistes, des acteurs. Mais هادي هما الدنيا حشيش. La preuve, un gala يموت وانا تقول لي ندير un gala 20 تقول لك لا, il y a une seule porte, il n'y a pas de sécurité, c'est impossible. كاين حاجه اخرى ثانيه. باش هما في الاول قال لك سي بور لا كوميموراسيون دو 20 اوت 56 مؤتمر الصمام نديروا حفله. اس مومون لا الدوله ما ديرش ان كالا بيون 3000 و 2000 و 1000 دينار نو. خلي دون اون كروند بلاس 5 جويي ولا كيما يديروا في رياض الفتح وخلي الناس تجي ما تخلصش عليهم. دونك هنا سي ني كون فولغير affaire de corruption. J'ai les détails que je ne peux pas vous donner. Et je suis du domaine. Je connais parfaitement. Et par contre, l'État qui monopolise ce genre d'événement, ما يخليوش لو كان يخليك تخدم سي تاعهم. C'est-à-dire هما اللي يديروا يعطيو لي ليسونس à des gens باش يخدموا معاهم. Donc j'ai tout détaillé et depuis longtemps. D'ailleurs, l'année dernière, العام اللي فات صار صراع au ministère de la Culture. كان l'ONCI, donc ديوان الثقافة والإعلام, هو qui organise les caravanes dans toutes les ولاية في زمان. L'année dernière, Mehoubi, il a voulu écarter Ben Turki. داروا له ان كو ومع الوزير الداخلية انذاك كي البرومي مينيستر. وفي رايكم لماذا عزلوا بن تركي؟ نعم في رايكم يعني لماذا عزلوا بن تركي؟ باسكو انا نقول لك ديريكت ما كاش ديتور. سي باسكو ميهوبي ما قدرش ياكل. C'était un peu clair, il y a un budget qui est attribué, qui est dépensé clairement. C'est tout simplement ça. Donc, شكون عطى les 170 milliards en juillet 2018. L'ONDA d'ailleurs manque d'expérience. راحوا الجلفة ضربوهم, راحوا الورقلة ضربوهم. في الوقت هذا أنا كنت ندير دو غالا في أوقاس. Dans le stade d'Aoukas, d'ailleurs, c'est les deux plus grands galas depuis l'indépendance qui se sont déroulés à Béjaïa. Puis le stade d'Aoukas, il y avait Idir, il y avait Tekfanesi, tout ça, mais il y avait du Chaoui, du Mzabi, tout ça, c'était deux grands galas, ils n'ont fait que me saboter. D'ailleurs, حنا باش نديروها مع جمعيه خيريه باش تشري الماتيريال médical pour soigner des malades. Je vous assure que le public d'Aoukas, les jeunes n'ont pas voulu payer leur place. On a fait des galas gratuits où il nous a promis de prendre en charge la totalité. حتى اليوم مازال il n'a pas fini de prendre en charge des choses. من تقصد هنا سيدي؟ أنا نقصد la culture en général, elle doit fonctionner avec des règles. Ce n'est pas le cas. C'est-à-dire حتى أنا والله العظيم لو كان سمعوني ما يكون الموت هذا والأجل عند ربي سبحانه. مش أنا اللي نحكم في الأجل. بصح quand on fait les choses dans les règles, أنا تقول لي دير قالة في 20 août نقول لك non. ما نديروش في 20 اوت ميم ان ماتش دو فوتبول تخاف الور فير ان غالا. كاين حاجه واحده اخرى ثانيه يفو دوموندي او ديريجون دو سي ار بي بالوزداد اسكو لو تيران مانون كي فا لا ريباري دونك il a été donc endommagé c'est clair. كاين بزاف صوالح وكي تصرى موته mort d'homme mon ami, il faut des responsables, il faut de la prison. ما كاش. وسمعت اليوم قيل داروا احتجاج قدام الديوان الوطني في هولندا لي زارتيست باش يقولوا واش يقولوا كاين موت يا صاحبي كي يكون موت حبس. نعم. إذا السيدة عمر أيت مختار نذهب نقطة بنقطة في هذا الحوار. يعني من كلامكم نفهم أنه يعني ما حدث في حفل سولكينغ حسب تحليلكم وحسب قراءتكم. نعم لكن هذا ما حدث. يعني من كلامكم نفهم أنه حسبكم يعود لسنوات من سوء التسيير. يعني سوء التسيير وهذا منذ سنوات طويلة. منذ سنوات. نعم. وتراكمات يعني أدت إلى وقوع هذا الضحايا. مش منذ سنوات. سيتادير العام اللي فات والعام هذا أزيد. ونقول لك حاجة كونسيون دو سا جو سوي ميليتون. رحت والله حكمت طاكسي رحت لو ان سي بلاصودان طلعت باش نشوف مدير دونك لو ان سي باش نقول له تصرى لكم كارثه. سي ا فو دو فير سي با لوندا. انتوما اللي دير انتوما اللي عندكم ليكسبيرونس. الوغ لا سكرتير دخلت افيك ما كارت وخرجت قالت لي اون ريونيون. قلت له تصنعوا دي سو كاين ريونيون يا اورجونس. قلت له نهار الحد تروحوا لسيدي محمد سبحان الله. ونهار الحد كنت عند الوكيل الجمهوريه بور لي دوني دي ديتاي. ونزيد لك حاجه واحده اخرى
à force de dénoncer, je suis lanceur d'alerte, ce n'est pas d'aujourd'hui. Je n'ai pas commencé au mois de février. J'ai reçu des menaces directes من une sous-directrice de Londa هذه ما نهضرش عليها لا gendarmerie la police يتكلفوا بها وكاين تحقيق et tout ça. J'ai reçu des menaces physiques au téléphone bien sûr. Ça même tout à l'heure je suis venu du commissariat et de chez le procureur. نعم سيد تلقيتم تهديدات بسبب ماذا بالضبط؟ Parce que il faut pas les dénigrer, il faut pas dire la vérité. هنا تقول la vérité تخلص، أنا نقول la vérité s'il faut que je paye. ونزيد لك حاجه باسكو انا سي مون دومين دونك l'organisation de spectacle et tout ça je fais beaucoup de choses انا j'ai lancé un magazine السنيه هذه دونك لوندا تعاملت معهم باش ندير ان برودوي دون ارتيست فنانه في فرنسا تغني ورده كما ورده حبت دير اغنيه للجزائر فهمتني انا عيطت لي الكونسول جينيرال قال لي عاونها كيفاش نعاونها سمعت لي شونسون قلت له هذه يفو كو سا سوا لو مينيستير لا كولتور كي تبرون شارج قال لي جي اسيي باش نديرهم اون الجيري عندنا بصح ما لقيتش دروك راني كاين ان بروديكتور ليباني يديني لدبي باش نديرهم كيفاش دير اني من لبلادك تروح لدبي مع لي ليباني حبت شفت ميهوبي قلت له يفو لا فير دونك دخلني مع لوندا باش ندير والله ما خلصنا الخدمه تاع اليوم كل يوم واللي اعطيني بي دافيون زيدني هذا ما درناش وكاين حاجه واحده اخرى انا جي ماغازين هذا في الوقت هذاك ils m'ont acheté 2 pages c'est un magazine alors ça fait un mois قالت لي انت ثاني ah bon tu me sponsorises un magazine باش ما نهضرش قلت له non moi je joue mon rôle comme doit le faire la société civile انا ما تشرينيش ما نتبالى rien du tout donc mais اليوم كاين موتى mort il faut des sanctions ما كانش et le fonctionnement du sait que dans la culture en général لو كان نقول لك الدراهم اللي راحوا pour rien دراهم الفنانين يهربوا كما السلكي هذا vous croyez que c'est le ministère de la culture qui lui a donné les moyens pour se faire راه هرب لفرنسا حرق مسكين باش يدير évidemment سلكي شفت انا في les réseaux sociaux الناس تسب فيه tout ça il est pour rien il s'est fait lui-même, c'est un grand artiste. Djel Beledou, malheureusement, les bras cassés, ils ont organisé une catastrophe, ce n'est pas de sa faute du tout. Le coin de 5 juillet, donc il est responsable en rien, au contraire. Donc, باش ما نجيبوش ناس نكسروهم. عن ملعب 5 جويلية وبما يعني للأمانة فقط يعني ملعب 5 جويلية إذا كان تتكلم عن سوء التسيير وسوء التنظيم ملعب 5 جويلية ربما في هذا الحالة من حقه أن يرفض حفل مثل هذا إذا كان على دراية ربما أن الأمر سيتحول إلى مأتم. أنا نقول لك حاجة مسيرين ملعب 5 جويلية يخص يروحوا ما يعرفوش ديجا علاش ما عطاولوش لو ستاد دو 5 جويلية لوندا كاين ان بروبليم كاين اتصالات ديلي ما نقبلش باسكو الملعب 5 جويلية هما يديروا لا بيتري هما يبيعوا لا بيتري دونك ما يساعدش هادو باسكو او فون اذا في هذه الحاله من حقهم ان يرفضوا طلب نو ما رفضوش ما كملوش لي ديسكسيون انا باغ اكزومبل ميهوبي لاني ديرنيير حبيت ندير 3 كالا في لا كوبول تعرفوا واش داروني بعثوني بريه باللي ما نقدروش نديروا دي طرافو شفت لي كيفاش تعطوني لي دات بديت الخدمه وديروا دي طرافو والله جدي ديبوزي مازال راهي تمشي دونك مسيرين تاعهم ثاني ils sont corrompus il faut qu'ils partent. نعم سيد عمر أيد مختار أيضا في نقطة مهمة قمتم برفع دعوى قضائية ضد من رأيتم نعم ثاني دعوى قضائية ضد من رأيتم أنهم يتحملون مسؤولية ما حدث. d'abord l'organisateur c'est Londa. نعم يعني لو تتكلم لنا عن تفاصيل الدعوة القضائية ضد من رفعت الدعوة؟ D'abord Londa l'organisateur mais شكون comme Londa est une institution de l'État du ministère de la Culture شكون عطاها لوتوريزاسيون باش دير باسكو ما عندهاش صلاحيات باش تعمل هذه الحفلات نورمالمون سي لو ان سي شكون انا نقول حاجه نورمالمون
La hiérarchie dit que c'est le ministère de la Culture. Donc la ministre, Madame Merdassi, je sais qu'il est pour rien. D'ailleurs, je suis un peu outré de voir la campagne d'insultes contre la pauvre. On a touché à sa dignité. Je ne suis pas du genre. C'est le Premier ministre qui lui a donné, à Londa l'autorisation de faire. Donc, par contre, il y a le Wali d'Alger aussi. Il y a le Wali d'Alger. Par contre, j'ai vu Benchir dire qu'on a fait notre travail à l'intérieur, à l'extérieur, c'est pas nous, c'est-à-dire c'est la police. Mais, Monsieur Benchir, les gens qui sont venus, qui étaient à l'intérieur et ceux de l'extérieur, ils sont venus pour le Ghana. Donc c'est toi la responsable, c'est toi qui les ai fait venir. Mais pourquoi, je fais un gala dans n'importe quelle salle, j'ai vendu les billets, c'est plein. Même s'il faut payer une chaîne qui m'entoure, dire un spot, c'est plein. Point. Le can c'est un professionnel, c'est des professionnels. Dire celui qui a la coupole d'Alger à partir du 20 تكمل 5 6 نعمروا حتى ندير 5 6 10 dates. Donc mais par contre ils ne savent pas le faire. Et quand on sait faire, là on devient l'ennemi de la République. C'est-à-dire ما يقبلوكش. Si tu n'es pas médiocre ولا تمشي في الخط, c'est pas bon. وهذا الصوالح هذو il faut qu'ils s'arrêtent. Il faut laisser les jeunes producteurs prendre des licences de production ويخدموا يخلينا. Et puis كان حاجة ثانية. نعم. L'Algérie ce n'est pas Alger. ماشي كلش في الجي خو هذا اخت هذا ماشان il est jeune des autres ولاية de Tindouf de Guelma de Stif ما يديروش il faut que ça soit à Alger que ça se passe à Alger. Non, l'Algérie ce n'est pas Alger. Donc تهمشوا la jeunesse, تشوف les maisons de culture ما يخدموش مساكن دي jeunes. Il y a des talents mais on n'investit pas. La preuve, tous les grands artistes عايشين في فرنسا. يناير l'année dernière داروا ان كرون غالا في باري. علاش ماشي في الجي؟ ما يعرفوش. باغ كي فيان ديريير. انا كي رحت ندير صوالح هادو قال هادو جاو مورايا يستغلوا كيما هما اللي داروا. فهمتني؟ دونك سي يا اون كوربسيون مورال. نعم. دون سيت هيستوري يا باك دارجون. دروك وصلنا يا موردوم. كيفاش لي جاما راحوا يشوفوا ان سبيكتاكل وتقتلهم. لا سي كريمينال هذو ما نهضرش عليها. وما يحشموش يديروا احتجاج نساندوا هذا تو سا. عيب وما يخليوش شويه الوقت. نو مي انا لو فات كيل سوا فيري سا نو سيفي با. نعم. السيدة عمر أيت مختار، قمتم برفع دعوى قضائية ضد عدة أطراف، ضد الديوان الوطني لحقوق المؤلف، ضد وزيرة الثقافة، ضد الوزير الأول بدوي ومسيرين الملعب. ومسيرين الملعب. نعم. نعم. إذا سيدي قمتم برفع هذه الدعوى القضائية، يعني كطرف ماذا تنتظرون من القضاء بالضبط؟ هذه الشغل يكون تحقيق، سي لافير دو لا جوستيس. أنا جو سوي بروسيدوريي. أنا كي تكون حاجة ماشي ما بديتش موا فيفري، انا نراسل وكيل الجمهوريه ولا كنت هنا نروح عنده هكذا ونخلي لا جوستيس تخدم. العداله نقادروها نخليها. البارح شفت استقبلني وكيل الجمهوريه بسيدي محمد، عطيت له لا بلان تاعي قال خير سي لوي تفير. قلت له جوج كلمات على واش نخمم وكنت عنده صافي 20 جور. والله ضحك كي دخلت باسكو لو كان يزون في لي شوز ما نوصلوش لهذه. نعم. إذا السيد عمر أيت مختار، قلت أيضا أننا الآن نحن أمام وضعية فساد أو رشوة معنوية كما قلتم من كوربسيون افيري. نعم. إذا سيدي في هذه الحالة يعني في رأيكم حبيت نهضر على الرشوة والفساد في دون لا كولتور. دايور نقول لك لا مينيستر هذه مرداسي كي جات ما راهي تسير كيما خلاها ميهوبي. سي لي ميم ديريكتور، سي لي ما عندها ما دير. ils sont anciens, ils sont huilés. donc على بالهم واش يديروا. كي كان ميهوبي لو كان تشوف انا نضر انا جو سوي لونسور دالير. كي تشوف باغ اكزومبل لو فيلم سور لا في دو العربي بن هدي الله يرحمه. نعم. دو بشير الرئيس. كيفاش تحبس فيلم تاع بشير الرئيس وهذا خبولات تاع المينيستر ميهوبي سوا ديزون قال لهم يسب الصوره. كيفاش كاين واحد سورتو كيما باش يسب الصوره بتحبس؟ عيب. عنده مشكل معاه ديريكت، مشكل مع ميهوبي، ما عندوش مشكل تاع الفيلم. نعم. إذا سيد عمر أيت مختار، يعني نحن الآن أمام وضعية تقول أن نزيد لك على الفساد في لا كولتور.
نعم تفضل إذا أردت. لو مينيستر اللي راح يخص يجي العداله الميهوبي. Non seulement il a pris de l'argent, avec preuve. Par exemple, il a demandé une avance d'1 milliard. كيفاش انت وزير تضرب اللوندا يعطيك 1 مليار؟ دونك العداله تقدر تشوف لي شيف. وقبل ما يروح تو لي فيلم كي لا في تعطي 70 مليار لمحمد احمد باي. Ça veut dire quoi ça? Mais il n'y a pas de production à faire. Il y a de la jeunesse, il y a de bons réalisateurs. ما يدعموهمش. تجي هذيك واسمها 70 مليار. كان كتب هو ان فيلم على دينا الباطو هذاك البابور اللي جاب السلاح تاع بومديان من الاسكندريه تو سا. قبل ما يروح الى دوني اوردر على لوندا دو دوني اون افونس دو 20 مليار. سي كريمينال، سي دو فول. دو فول. اي هذا دراهم تاع الفنانين، دراهم سي لارجون دي زارتيست. لي زارتيست ما يستغلوش مساكن. لي زارتيست واش يدير؟ لو كان ما يهرش ما يحرقش ما يدير والو هنا. سورتو كي ما تكونش من الجي. الو ايماجين ان ارتيست مورقله ولا اضرار ولا ما يدير والو مسكين. ريان دي تو. نعم سيد عمر ايت مختار. نعم بالفعل اكيد اليوم الجزائر يعني مهوبي ذهب، مرداسي ايضا ذهبت. تتكلمون عن قضايا فساد يعني والعداله، يعني تفتح عده قضايا في هذه الاوقات في هذا الظرف التي تمر به الجزائر. السؤال المطروح يعني الان بذهاب هؤلاء الأشخاص، بما أننا تقول أننا أمام فساد معنوي أكثر مما هو مادي، يعني في هذا الحالة يعني في تصوركم يعني ما يجب أن تفعل الجزائر وهي التي مقبلة على أيام جديدة من تاريخها، على عهد سياسي جديد ربما، يعني ما يجب فعله يعني لمحاربة هذا الفساد المعنوي التي تتكلم عنه؟ أنا نظن il faut faire confiance على العدالة. تحرت العدالة، ما خصهاش تخاف. العدالة تحقق. دروك الدوسي هذا راه عند البروكورور يدير شغله. بيان ايفيدامون il va situer les responsabilités, il va y avoir des sanctions. et comme il y a كي تكون موت لي سانكسيون على بالك سي كوا. وصلنا كان دراهم نردوهم نشوفوا كيفاش. مي هنا وصلنا للموت. سيتادير il faut tout refaire. donc il faut faire confiance à la justice. et la justice elle s'est réveillée. il faut l'aider. la justice خصنا نعاونوا. انا مستعد ما نكون في فرنسا نجي، لان الحاجه نعرفها نعطيها. ما دونك لا خوف لا ريان دي تو قدام ربي وعبده. نعم إذا سيدي تتكلم عن الخوف، والجميل يعني فيما قمت به هو أنك بصفتك مواطن يعني قمت برفع دعوى قضائية ضد من رأيته مسؤولا في هذه الكارثة التي وقعت. يعني الجزائر ربما غياب ثقافة التبليغ، يعني نادرا ما نرى يعني جزائريين يرفعون شكاوى ضد مسؤولين. يعني في الحقيقة هم موجودين لكن بصفة ربما تبقى قليلة. يعني في la société civile doit jouer son rôle. Il doit y avoir des lanceurs d'alerte. أنا والله j'ai dépensé de l'argent et du temps باش نشوف، باش نقول لهم هذه صار لكم كارثة درتها وعندي شهود باللي درتها. donc maintenant la justice elle s'occupe. évidemment à partir de là évidemment les règles vont changer. l'ONDA n'a pas le droit d'organiser des galas. point à la ligne. c'est à l'ONCI et c'est au privé de faire avec les règles qui seront donc mises en place. on ne peut pas faire n'importe quoi. on ne peut pas tuer des gens. non, c'est pas possible. نعم سيد عمر ايت مختار، دعنا نتكلم قليلا عن المستقبل، عن مستقبل الجزائر. نعم يعني في ظل هذه المشاكل الواقعة وهذا الواقع الذي تنقل، يعني تطلعاتكم، آمالكم يعني في المرحلة القادمة. يعني أنا je suis confiant en l'avenir de l'Algérie. on a un grand pays. il nous manque de l'ordre. فهمتني؟ دروك في أزمة سياسية. nous sommes dans une crise politique. الحل c'est de se mettre autour d'une table. أنا نشوف الحوارات بداو. أنا حوار كريم يونس، حييت كريم يونس يدير. شفت لا كومباgne دينيغرمون اي تو سا. يا اخي هذا ماشي حوار تاع كريم يونس، حوار الجزائر. tout le monde a le droit de venir participer au débat. donc أنا مطمئن on va trouver des solutions. de toute façon on n'a pas le choix. même les guerres se terminent autour d'une table. guerrات ثرات autour d'une table. donc حنا شعب واحد. donc فيها un peu de populisme
mais on va finir par... j'ai ma petite idée pour sortir de la crise. عندي ثاني une idée pour sortir de la crise. عندك le gouvernement هذا ما يصلحش. ما يقدرش يمشي. Il faut qu'il parte ce gouvernement. أنا je propose quelque chose. نعم. أنا je voudrais bien qu'un gars comme Sofiane Djilali prenne ses responsabilités comme Premier ministre et former un gouvernement de managers pour ne pas perdre du temps. Un gouvernement qui va être accepté par tous en attendant de faire le débat, comment aller vers une élection et quand aller vers une élection. En tout cas, c'est ce que je vois. Mais le gouvernement, on ne peut pas faire d'élection avec. Évidemment, moi je n'engage pas un bras de fer avec l'État. Mais les détenus d'opinion, je parle de détenus d'opinion, il y a un faux débat, il y a un faux sujet, rapidement, on peut le faire. Louise Hanounana, il y a Blidan, elle s'est mêlée des affaires dangereuses, elle n'est pas prisonnière d'opinion. Je ne veux. كاينه حاجه قلتها بالك غلط الناس كان بورقعه مجاهد كبير غلط بصح الدوله l'État peut être clément envers lui mais être mujahid ne donne pas carte blanche à faire ce qu'on veut, à dire ce qu'on veut. Ce qu'il a dit n'est pas bon. Mais on doit... j'ai vu la lettre que ces enfants ont écrite. Donc, j'ai compris, on ne doit pas politiser l'affaire de Bourgain. Et surtout, on ne doit pas engager un bras de fer avec l'État. Aïb, l'État, doula muqaddasa. L'État est sacré. On ne se bagarre pas avec l'État. L'État, c'est tout le monde, l'État. Ou le mu'assasa al-askariya. On n'a pas à l'insulter. واش درت لو كان ماشي المؤسسه العسكريه كاين واحد هنا اللي يديروا لي سيلفي في لا كروند بوست تدي السعيد وترطق وتوفيق للحبس مستحيل دونك ورافقت المؤسسه العسكريه رافقت لي مانيفيستاسيون ما صرا والو نورمالمون اون دو اتر ريكونيسون واللي يزكيو دوله مدنيه ماشي كاش عسكري قال لك نديروا دوله عسكريه دونك هادوما يخضعوا الخطه c'est un plan d'ailleurs. Mais d'ailleurs, à chaque fois que quelqu'un propose une solution, il trouve un problème pour la solution. ما حبوش نفريوها بالحوار. والحوار هذا il faut qu'il continue. Il faut qu'on fasse ce dialogue. Et bien évidemment, j'ai toujours pris position. Il y a des gens qui me disent, moi j'ai fait le 4e mandat de Bouteflika. À mi-mandat, قلت لهم انا جو جو دون اون ايكيب ما نحبش لي جوهر تاعهم جو سوي ان بون لا نحبو ماشي اليوم قلتها لا اويحيه لا غو لا rien je ne suis pas d'accord avec eux et j'étais candidat à mes mandats parce que le 4e mandat je l'ai fait sous une base d'un programme spécifique à la communauté algérienne de l'étranger. Rien ne s'est fait. Et Dieu sait qu'au sein de la communauté algérienne de l'étranger, j'ai fait beaucoup de choses. Beaucoup de choses. Notre mouvement a collaboré, a essayé de régler des problèmes. On n'est pas arrivé, on n'est pas parvenu. Alors, le 5e, moi j'étais candidat à l'élection présidentielle. Mais ça, mois de février 2019, j'ai été approché aussi, moi, mon cauchemar, c'est le DRS de Toufir. Je ne suis pas en train de dire du mal des services. Il faut des services puissants. La force de l'État se mesure par les forces de ses services. J'ai été approché par les gens de Toufir. Reprendre le pouvoir, j'ai préféré faire la campagne de Bouteflika que d'aller vers Toufir. Et Rabbi, et je n'ai jamais été d'accord avec l'Aïsaba. Et l'Aïsaba, c'est grâce à notre armée, ce n'est pas grâce à quelqu'un d'autre. Donc je salue le sang-froid de notre armée. Et je sais que les gens qui poussent notre armée à commettre une faute, ils se trompent. Donc Chab, il est derrière son armée. Il faut faire un débat, il faut élire un président le plus tôt possible. Et je voudrais bien que Sofiane Djilali, je ne suis pas d'accord avec lui tout le temps. Je vous assure, c'est un intellectuel. C'est quelqu'un, il doit prendre ses responsabilités à être Premier ministre et former un gouvernement de kamikazes, de managers
pour ne pas perdre du temps, parce qu'avec ce gouvernement, on perd du temps. Et نعم je n'oublie pas une chose, نعم je n'oublie pas une في chose, c'est آخر que نقطة لنا وصلنا je suis إلى vraiment هذا content que j'ai critiqué le ministre actuel du Commerce par rapport à l'importation du véhicule de moins de 3 ans. نعم. Je lui ai dit le véhicule de moins de 5 ans. Il vient de m'écouter, mais je suis hyper content. Et ça s'appelle accorder des avantages à cette communauté algérienne d'étrangers et on va lui demander des droits, bien évidemment. نعم سيد عمر ريت مختار رئيس حركة المواطنة الجزائرية بفرنسا، شكرا لك على قبول الدعوة، وشكرا لك أيضا على كل هذه التوضيحات وعلى انشغالات أيضا الجالية الجزائرية بالخارج بارك الله فيك. Et je suis candidat à la prochaine élection présidentielle. نعم بالتوفيق إن شاء الله. إن شاء الله. إذن مشاهدينا ظهيرة نيوز لنهار اليوم ما زالت متواصلة، يبقوا معنا فاصل ونواصل. مشاهدينا عودة من جديد إلى بلاطو ظهيرة نيوز لنهار اليوم الاثنين 26 أوت 2019. مشاهدينا في